بكا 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 دیکھو اس خاص جڑا بخلا کیدر کیس دل پدی خلا باندھ کی نما خلا کیدر ٹیزر شو ما خلا باندھ رہا ہوں سن نے کا بخون دل اس کو کا پنشمنٹ کا نا یار بوکا بوکا کا پنشمنٹ کا نا دا زمان سکور دے زمان پنشمنٹ تاوان دے شو دا پنشمنٹ نکی وے زمان سائل لور کم تاوانو کا گنا سیدہ ڈبل ٹیپ یاران دا سنگا پارٹر دے سائل چوچ سائل لور کا خاصا سائل کم بکشا زمان شاہ تاوان تمخ کم سیٹ اپ کا پانچ سیٹ اپ سکو سائل اوکے اوکے اے سمینو تم پاسا بیک سیٹ اپ کا لزدالا خبر ختمہ اوشو ختم ویلکم جوائن ایریا میرے مختصر میں داخل کی صاحب پاتے دے الکانو طول مغرب جمع باندھ یارانو دا بیک سیٹ اپ یارانو دا ڈبل کلو کے فری کے ڈبل کلو کے ڈبل ہلا دے غلط نہیں سائل تے راست کے پاس میں سائل تے راست کرے دا تم سارے پر ٹیم کے کا سارے پر ڈبل کلو کے ڈبل کلو کے یارانو ڈبل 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 ہلا لا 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 تھینک یو شٹ مینو تم ویسٹ ایک کا نفسیدہ پنشمنٹ کا ودے زل اس خبر نه ما فی مشکل مو سره لا بوستر اشتا بوستر لا بوستر لا پریګه چ سکور دغه ما جان ما جان ستو مو سره پرتی دی دیغه مشا مینو تارا ل پنشمنت صحیح نه دکړی دمر زر بنا نخلاصیږي سا جان ما جان ستو وی جری سا جان ما جان سا جان الا ګرز لا ګره ګرز لا ګره خره شه سایلا لا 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 میدان تھا تارا له پنشمنت صحیح نه کړې زما سره حق حساب پاتې سنتې دي زه دې نه پریدم سوري خپه نشي بغیر افضل مینو پاسا پاسا تاسو میوټ یې پنشمنٹ کنا یار بوکا بوکا مکی کا پنشمنٹ کوا کو خود واو کی پنشمنٹ کنا دا څنګه پنشمنٹ دچ دا سے زیادہ سیټ تک کا شو